Aber Amelo Ismaili di hoştan. Pura kepikeya. Baba se puşta halat hani namaz şunu. Kiçe gata dedim ama kya kiçe koşatam. Ma laka koi 150 kilometre resi. Kuzar gani baro bola bikotan. Hatta ya sıkul kya oldu. Ya oro dura bi, idashmano dura bi rahoşin. Sıkul kya oldu. Çünkü de idashmano dura bi rahoşin. Sabah kya oldu. Sabah kya oldu. Kaydas var şeyini. Dur bi ko. Neşe sıkula da ko tere kan mu da çağa. Kilasun kya ne ki gari. Hes makhaz o ya ki. Kuzar gani baro bola bat. Avelo matrikulet. Avelo graduate ola. Henüz masat orar o ay. Kali çar gitti, acı tez babalik daftar ot. Ne bir kutan ko band kuruşun. Bir ko masat orar o gitti, rahatı henüz o faysala hakkam ki. Kya vat kya edukasyonu pura kuruyor, navkari gantam. İçin ciparim ki uhti çizgi. Sırf çatara, belki khuj yagendi. Diyo hesiyete korumaru. Çatrarol bu maddet ki çatrarol kya dehoroy, kya jagoroy, sabaka jam. Assalamu alaikum. Şeyli khur programı gani sakatmata hazir abba ajaz. Hanun zamana di ispa ten sakari mulazimat kura milao biko. Ispa hatta bachin rishwat di dosyan safarish koresen kanduri gunjayish koresen. Ava hanun 50 سال پرشتی سرکاری ملازمت و بعد پسیتان سپاق و اچا چوکی روی هر موشه سم ملاقات کری من سپاق ردائی نام پیدار اجیلین کامیابیا بکردار علی اکبر خان صاحب ہو سم ملاقات کری من نست اتن ویلکم کم مشیر صاحب تا تایمو بچن کچا کی لودو سان برو یانتن کیا انٹرویو دیکتا دیش بگو گستن لونو دیو براو ماتن تایم براو تا بشکریہ و تا شکریہ دا کبا Haya nişiko muji Novesgini ya suni Ajelian ahinazita u jam sheli korum konyan tan aramiyo muji ya sus kura kitab ne yeşe zavastu bache tan kura khud navisht kya kitab jam saval ta ya kitab konan insan ko kitab hani boni yeşonu ki kare tam kiso ispata kore ligna sahib kitab u shikla aza kandir ha kitab ne yeşonu bishin راگ نیکی نو ہے زمانہ اسے کانو کار رہے ہیں بس اس پر تاریخ آیا وقار صاحب یہ زمانہ ایک کتاب نیشتے کتاب نیشتے ایسا شد جو شے ہم تان گانو رہے کو تان گانو شے پیسہ دی 200 روپے دیتی یہ دوا ما دفتار یاو نشیہ سے تام افضل رہی ہے ماسٹر دی کتی نشیہ سے وقار صاحب ہوئی کتی رہتا ہے کہ اس کولا تو تانا لائبریت گنے Reko asıl da ki hava ganiye sun. Jü kitap reko da vadi gane la da ki reko da ki tatokar reko ay reni la da ebar da ki 200 rupaya dite ali ko kar ya jab ki Kur'an pak Khuda-i Kalam blog ala ki da to gane den muftatan dik. Begoydan hafte کتاب کا انہوں نے اسے ہے جو مدد کی ہے لیو والی سوال کو من سپا بحیثیت مجموعی کتاب راگ نو صرف چھتراری نو صرف کیپی والا نو پورا پاکستان اور روئی کتاب نو رہنی ہمو وجہ ہاں کیا آتا خیلہ ہمو وجہ ذوق کو کمی ذوق بچ اس پا تکالی نو دیتی ہے سنی کتاب رہ ہمیشہ کندر فائدہ ہے ذوق بچ کتاب رہ بوجہ ملن سانس از زمین جام شغل هست. دیل است. مگر آوا های لیو اچی نگانی من تا اسم بچن پوک نپوک کیا نیوشه لیکتن بایوگرافیو نیوشه لیکل است. جام. آوا تا ارو فرمایش رو از نکم رد نکم. سایب دی آوا نسن هر شروع کمان کی دیو ریٹائرد ہو. مطلب ہے کی تعلیم و بچن تعلیم و ایڈمنسٹریشن نہ صرف چھترا بلکہ خور جگہیں دی ڈیو حیثیتہ کور مرو چھترا رو لیو مدد کی چھترا رو کیا دے ہو روئی کیا جگہ ہو روئی سبق جام اپر چھترا رو اپر چھترا رو کیا جگہ ہو روئی اپر چھترا رو ملکھو روئی زید ملکھو روئی سبق جام جام
Biko hera tatem kya sa hata nawjuanan mehnati ha usya. Masla na hata te jo mul ko Mohammad Begere kamasu. Sahi. Hato kya wat ki tu lo ta ha duri do tin afsaran asu. Asa tan qabiliyat os. Sabah ko masla makila solo Maulana Muslim sahab aste. Hato juji ja tamanda hata CSS ko yesun. جورت و دکتر ام بی بی هستن و پارو ای رو که بقا اوزیت دورن افسران است و چطر رو اولو چطر رو اولو ده بای از بیرو سفیر بیرو موش حسدی ملکوار شگره ماری اسلام صاحب اسلام صاحب دیازه هیچ اگه رو ازیت تالیمی سمت صاحب اسوس سمت نه تاشت بود هر دونی اسونی رو من سمت صاحب چیف انجینئر اس پر بچ قابل فخر ہیں سر ٹارٹ صاحب زیت اس پر بچ نے جو کہا سر اپ بہت سنی بہت صاحب قابل ہے اس دیو وہ فاس ہستا ہے وقار صاحب وقار صاحب ہستا ہے صحیح ایسے چتر مجھے لودی تر تو کی ملک ہو رہا ہے سبق رکھ سبق جام محنتی ہے لو صحیح کی سپچتراری تا نسا نس خور کی جگہ کی شنی ہے تا سار سبق جام سوات ہوئی دیر ہوئی یو او یس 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 ترو نمبر ہے چترار ہاں ز خور ضلع مقابلہ ترو نمبر ہے یا لازم زیاد جترو سالو یا لحاظ مسیح جام دیکھ بیکو مایا دینوں گیا این نمبر کی والی اوشی جنو این نمبر پشورا این نمبر محل ابتباد ابتباد او یس یس ابتباد شوی جو نمبر ها کو کیا شد کار مخلا کرک تروی نمبر شد راش دی اب ها کو راش دیست تروی نمبر شد راش دی لسه بیکو چتراری هم سبق جام بیکو وجه کیا سه بیس پا جگه خوار او یس ای خور تدم ای ڈپٹی کمشنر هست از اصل دیفنس فکتری ریتایری حمید احمد خورشی کو نمیشه صحیح بیکو اسے ہی دو ہم مصر بشاہ گانتا ہے آتے تھے میں آوا ہوں شتا ہم ایس ای میرے سکولر ماسٹر مگر ماں آش باور کی لڑ رہا سو زیاد دوستا نہ باور ماں پوشی ماں سو دوستی کرو کیا لیو مجھے اس باور انتان پسند باور بیکو ہاتو ای مطندار شاجی صاحب اورو منیجر شایی سیور ایویشن چوتیو آنس دی سی ہاتو گونتو گیو گیتی ماں دی شاپی کت مشکل نیتت اسے مصر بشاہ گانتا ہے کہ ہرمارسل صاحب تا خیلہ پاکستانا کیا قوم انٹلیکچول ایک آوری تھا ہم کہ پاکستانا سون سار انٹلیکچول مہاجر قوم حتی اچھا سپنجابی حتی اچھا سپر چھتراری صحیح ریکو اسے رہتا ہے کہ تلو غلط اور ہم کہوں کیا دیمان ما رائی ہے تا خیلی رو کتایی ما خیلی سونسا انتلیکچوال پیسا چطوری مگر رو تایی پیسا مو تایی تروی اسن مشکلات نمبر بان اس پیسا سکول نگی جم جم سکول اتا بعد همه ای پبلک سکول کیا نو بشه سر گورمن رو سکول سر سهر رو بشه بکار رو تایی جم سکول کی پیسا نیچ پیسا جم سکول بیتی جم محنتی پیسا نو محنت کیا تا مجو پیسا زیر نگیتیو مائنڈو کو اس کو می پازیٹیو مائنڈ کی چلے تا نہیں پسا سر انٹرسٹ نے کی ریکو ہس اچا کیا کیا کمیشن میں امتحان شروع ہونے پتہ پورتان ایٹ ا ٹائم ہے پھک چترا دی 10 جون کمیشن انسان ایرا فوج او چو ایرا جی دیکھا سر پی ایم ایس اب مگر ہن سے دی با کمیشن چترا کی کومران بو انسان ری دی اس مکر تا زندگی او کیا مقصد لکھی استوا کیا گول لکھی استوا نو انگارت قسمت جام بیرائی ہمش زندگی ملا ہوئی نو کیا واش اس شی کی تعلیم کوئی ہت چقی او رتان ما سا او شی کیا او چا اڈو تفسار کی گوم مگر ما واسے پوشتا حالات ہانی نواس شن کی کی کیا تا دی دوار کیا سکات کی چ کوشتا ما لگا کوئی 150 کلومیٹر رسی کوزار گنی برو بولا بیکوتن ہتے ریا سکول کیا ہو نا یو کرا اوشنی سکول ای مستوچ مستوچ اندی که آنشان بکر
مسجد دیگه ای اورو دورا بی دشمن دورا بی راوشین سکول کیا راوشین چون جدی دشمن دورا بی راوشین بگاتر دی بی کیا راوشین کیا نسابی کتاب ہموش کیا راوشین خوب محبت آن لو تک کی فتا ماسا وقت تا پشتا گوئی ماسا تا سال عمر دیکھو ما هاشو کی غالبا 1949 چه قصه دیلا با پو کسی که واتت سبق و تبونی همه شیده هیچ اگه اکو سبق نکی بونی همه شیده که بونی هم سبق هاشو کی مسجد ها جامعه مسجد ها اسکول اسکول را یا مسجد را دیکھو اترا اترو جن استازان رسنی دوکو قاضی استاد بیکو کرمینالی استاد اصلا اینڈیا سبق راست داریم ای قاسم خان ده مجلی راونی اصلا اترو جنس با سبق چشیدیم سبق کیا چشیدیم؟ سبق آش کی قاعده اس با چشیدیم دوزر بیکو نشیزی کورا دوکو تره کن مولا چاقا کلاس روم کیا آنه کی و هر نشیزی که طوری کلاس و دق مولی ها تو گونه نشیز مایدان سردار حسین امپیو تات حسد طوری کلاس ها شد جستاتو تا راست موشن شیر موشن شیر اصلا ایسا کرا و جو قرآن پاک و ترجمه کرا جستاتو سی پرا کرا دیسته هبا دیرا و شد مصنوی مصنوی و کما جلدان سر راسته راو شوی بگو سعدی و کتاب راو شوی که نمو شوی تو سعدی و کتاب و گلستان گلستان مستان هتان رر بگو آواز هم جو جماعت آواز دو گنا نشی که پوست نکی عجیب کلاس شوی با دو گنا نشی که از آتان رر کمات جم سرید خواهی خواهی چه آواز باتم آویا آویا و افتاد چه چه اوشی حسق اصلا شوی جوش پا اش پاس استاد شوی جام قابل استاد شوی یو هدی با قابل استاد دار نشوی ما تا با شوقی رو شوی ارو تا هم تاری میفتا نوشی مگر که اگی تو کرا تو رو که هموش کورا سبق ری رو روی هرا ده باس ہو کی تیز یا تا هم دلو گوی داو داو کتاب هنگ که گورا سبق کرده و آشتان گورا سبق گناو تام بیکو پارا در ایموش پسی رو خطا نرهتام و بر پا ایموش پسی رو خطا نشوی که اتحال نباشو نیت شانا بیکو کنم اون در سبق راو تام بیکو ایسا بونیا آویا بر پا حالی کورا باوتا ہو بر پا تان دورا گوشتام دیزگاری بر پا گوشتام دیزگار بر پا گوشتام حسی مخلق کیا چون ملا پون ملا کیا شد آش بگو این سال هتر نیتم بگو با اتازم با یمونو این کمام هست ایم هست بونیا برا هر گفت سایی بونیا اش پا شده ری هر گفتم بگو اتازم من شادی کاری هستم آره شما شادی دی یا جی ما شادی هست که آواز جی پان سال هست ما بو کر جی کو شادی ریز ایسا ریلی هتو مدوشی تنید پون سالا مگنی هایی عجیب کسو مگنی هایی عجیبی دی صد بسا مگنی هایی بگو اتز ما شوی که اتر حدی سبق روشتا بگو اتی چوی صد اشت دی اتر حدی تیارتا بگو رخصتی که بات هستایی؟ رخصتی اون چه سا اول بات ارسلا یعنی ارسلا روشتا ما با کون سالا روشتی بگو سپاش اصایی شادی ہوئی شادی کامی ہے بھائی تقریبا حالی سے دیا دیکھیں میری بس ہو سو دیکھو ماشاءاللہ دیکھو دیکھو مدت ہر کامیاب شادی ہو راز گیا کامیاب شادی ہو راز ایگو اتن خیلاتا ہوش کری ایگو ہوش کری ایگو ہوش کری دیکھو اتغار اچھی ابا چھتر ہو ہائی سکولا آتا صحیح چھتر ہو ہائی سکولا دیا ٹاپے روشتم انفرچنیل دیکھو اتی جشہ امتحان بیشتر بس بیشتر اوار تای فایدا مبتلا ہوتا نیوہار یعنی جوشا پات اوار ٹاپ کروشتا بیکو اترا ہی کو ہر تای فایدا ہی یا ایس پتل داخل ہوتا بیکو امتحان ہو یو ڈیٹ شیٹ چوکی تای
Hatta vardı bir doktor hasta, yo doktor olsun. Aslında ita dimağa kâmla besle, tayfayt dimağa sahâhâtım koy. Tu sade dem canı, azı müddetre ko, madisal ne kuramış, ustur rahiyat, tab stora deni mamalgiri. Hatta stora stora pesi engi ko, bota mamalgiri sanki hastala. Hatta sabah reni ava pari. Her bir dem canı de, jutro pesin kâr olsun mamalgiri. خدای مهربانی بود جامشتم. دیگه از هیپ میتریک کاری تا برای هر دلیلیه که گودما نوکاری کرد. آه تا انت هر اتنتوری میکنم. دیگه دی هری بودی سپت داد سپا هنوز زمانه دی گودام کالرگی و بچه روی شد دیدی ترکونیان. تو ها تو پسی سباق راست. آه تو پسی سباق نمیتام. سب از آه باتم جسیت. دیگه میتریک کاری از گرانتا. اول میتریک کاری کو ماتات مات نواره. پس اگه از پس نموشی. زمین رو شنید آتم که پک زمین بزمه بزمین ما و شاو آو تعلیم کری گوم ره کرده اینو تو آتو بی که آنه بیتی که آو زمین دی بیره لده دیمار زمین آن بزه کرده اینو بگو خرچه نو لیتم نو لیکو ما تین حتی زمانو خاص روی متبرات روی با ما دن ریشنو گلیم خان میزا حق اسم روی ما دن امشتری کردم تو کره کلرکی گانه رو که آواش کار کوشش کاری کلرکی گان تو کلرکی گانی تعمیرات کلرک تو کلرک بیکو تعمیرات کلرکی نام کلرک کارو ما ورسی روش پایمایش کاری که تن پاس کاری باز رو که افسار کی باوشه تعمیرات افسار سه بتانی روش بیکو هر کارمان هوا کم ورسی رو کارمان نام ما کرده کشید. دیگه اتقال هایچی مختلف کلرکین بادم گودام کلرکیه بادم تحصیل کلرکیه بادم بی اتقال استفاده دیتی کندور سال حتی ملازمت وارو؟ چوی سال چوی سال؟ هر دفع آواتا تو تشکالی کرده امت اجازت کرده آواتا سا خرچه دینه مشکبان آتان خرچه پیدا کمتاند رکور نروش روش چوی سال اجازت داره اوه هانی ساتم که هدوت خرچه پورا پردم دورو تمام خرچه میتریک را چه آدیوشتم اصلا هر اکت تا روپهی دی هنس تعمیرات اوورسی رو شو کلرک رو شو که دیگه شو حتی زمانه تعمیرات کیا باوتانی سرکار رو باش کیا مثلا کیا کرو که پیدا بودیو شیر کورا سیر روٹ نزدیک ایریگیشن رو شیر همیت همیتان کورم باوتانی ها جام باور هستم حتی بعد رشوت نوشی بگو کرپشن هانی نوشی ایسا دیانی سن سرکاری ملازمت و پیستا و مزید سباق رکو شو کراچی ها باتم کراچی ها تو بی کورا سباق باتا سای کراچی ها بی پرایویت پتم جشی ها جو جو دیتی کیا کورم کوراو حتی سوچیستا با کم پیسا و سر کورم کوروشتم پس پر تیز دنی تقریبا انسو جو روپای اوشی ما بگو کیا کورم کوراو تسایی؟ اوه ای دفتر کلرکی اچھا انسو جو روپای چوٹی آنس نو تاری ایسا بگو چوٹی آنس آشی دی بگو بسا تالا دا سباق راس بگو اگاری حس مخاص رو ہے کہ خوشاگانی برو گولا بات اولو میٹریکولیٹ اولو گریجویٹ ہوا ہے کیا سنو واقعی سایی؟ آیا کیا کیا سنا؟ اتا میٹرک کوری 1960 ہی خوشار توری واقع نو اساو تانی میٹرکولیٹ نو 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 اولو آوا بوزا بات اس سایی دی کرا چیو لیو مدد جوجو کوری؟ دی جوجو کوری اسلام آکار چا داخلہ گانتا کراچیو کراچیو اسلامی ما کالیش کیا صاحب اچھا آوا دی حتر راز تو حتر راز ما کہا سو شئی ہے قید ازم مزار و نسا حسن افلا من نام گولی شئی کیا بدماش در خرزیت حتر با نو کیا صاحب سپاد اچھا امکیو کمزورگونی بیتی استی او نو حتر زمان آواز شئی بگو مگر احتی با آتا بو قابل پروفیسر استی ما پولٹیکل سائنس و پروفیسر و نیوشی رو کتاب یونیورسٹی چا دوش پولٹیکل سائنس ہو
از سر دیشیلم قایده از بیختلاف سیندو پروفسر شاه فرید الحق آموش که آموش اصلا پسر استادوشی؟ اصلا پسر استاد و ما هیستوری استاد مویم که آموش ایتنام حتی از دی کتاب نیشیل کتاب دی مستیه چلوش بگتت کال دستشنی اصلا هیستوری هست از پتن ای تاریخ و اصاره ریکمندره کوریکو دکانتن بادم به بادم با قیمت سه کتاب از کتاب با قیمت دیکو دکان سر بشا گانتا هفته چا گانتا می کیا رکو هفت قیمت ره نو رنین حتی دیدن سال لین نو بین رکو آبار تم سال لین بوین لیکن با قیمت سوا تو افورت کن نو بسه رکو هانیا پروفیسر ده ایس آئی روپی پسا سب چنگی تک ایس آئی جو جو پرائیویٹ آرو اجی ہے اسلامیا کلی چا آج اسلامیا کلی چا گریجویشن آتا گریجویشن آج مطاب تا زاور آج جتی ملازمت گنے آج جتی آشکوری ایسی ٹی پوست گانتا گانی آج پشاورو کلی چا ویجویشن آبی بیئیڈ آتا بیئیڈ آج جتی Hemen ilişkiler kumaşağı koşuyorum, rahaya davranıyım artık. Diyaya sarayım. Tırakorum bu onu. Davrakorum, pura. Ama pura zili o davrak erdumuş. Sahi. Çetralı apart, çetralı lör, çetralı kahar şakar ne geçiş et ya vatra ne biz. Tıkar azı eski isab cisal bilir sıkılıktan sonra badeli atam. Kette eri koyu buma imtihanı. Bir koyu mucize azı var soy. Kamişine imtihanı oy. هر ماسٹریو کمیشن امتحان بھی کو ہترا زونتری ای پوسش با خدا مہربانی اسے مت توڑ دے ہتو گانتا اسے مت توڑ دے کمیشن زونتری کیا کیا ڈسٹریبیوشن ہے صحیح زونتری ڈیرو جی ڈسٹرکٹ اسوا تو ترو ڈسٹرکٹ چترا ملکنڈ ایجنسی سو ڈسٹرکٹ ان مجاری ای پوسٹو گا ای پوسٹو شی پوسٹ جیسا ای شی اسما خدا ہی پرے ایسے محنتی ہو مطلب ہے کہ بو محنتی طالب علم شو محنت بو کرو تا بیکوز ذہن دیو شو نلا ذہن کیا بو مان کیا مگر با خدا ہی مہربانی شنی محنت بو کرو تا بہت زیادہ بعد یو سال ترو سال کراچی ہے اور مجھے چور گھنٹہ ہو رہی ہے چور گھنٹہ زیت کیا تو ریک مہین دنوں گیا ہن یہ ہمیں مساہ تو رالو آئی اگاری کالی چار کی تھی اچھی تیز بغلی کی دفترت نو بھی کو تان خوب باند کرو شن بھی کو مساہ تو رالو کی تھی آتا ہم سوا فیصلہ آتا ہم کیا وقت کیا ایڈیوکیشن پورا کرو اور نو کری گاہتا ہم یہ چیزی پاریم کی اوٹی چیزی ایسا آشوئی کی اتا راہ ہوئی تا آج بعد ہم چترا بھی نہ کرے گنی تو ٹریننگ ہوتا پشاور کی تو دی کوئی رخصت بھی تو ہوتا آج ہے اس سمے دی میں اس چیز پورتا دیکھو تے تم چاہے مت چاہے نشتا کوئی پورتا ماندا ہو کر یہ شیا فان دے تا ماندا ہو کر ایک پرنسپل جنرل نصیب بھی عبد الوسی صاحب پوچھے حضرات بھی ہے سات ڈیوٹی فل موش تو بوند او کہ او تو سا خبا گنی گوم افارا ہے پوری اس یہ بر کیا نہیں ہو بر کہ ما ہم تو کہ اس ڈاکٹر گوم ماش کی کو تے دا والا کڑا ڈاکٹر ای ڈاکٹر اٹھ کا اس یہ کیا دوائی کیا ہم دوائی جتی اس او پکتا دا دیکھو اج سنتا کہ اس تو بغیر اس میگو دارو تو ماشی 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 گول میگو یو فوری کدی نہ لگ تن دانش جام ہو تا ہس اس نو تے باوسی دا خیر خیر شپ کن جی گو یعنی کس او تے چیز وی گری پیا دا خراب پورا تو کو ابا دیو بھی کو لو تا دوں دیو بھی کو ابا اویلو اسماعیل دیو اس پورا کپیکیا تانو خوش رو بونی کے صاحب الغنی تا دن الغنی گیس پر چترائی زیاد کیا الغنی دی ساخت مرے با اسماعیلی موش ہے جیو بکو آیا جیو ہوئی را موش ہر آیا آتے اس ریپورٹ مست پتا باوشی ما آدمی ہے تموشی دشمنا تا ما دوستان هستا عدد بلدن دیوشن داخل آیا دیو ہوئی ریپورٹ بکو آچا تا ریپورٹ آن
स्पेशल ब्रांच है एफआईयू क्या कोरी को एसपीआर भी नहीं एसपीआर या डीसी या डीसी ऐसी मत आती है तो खा ये एस मत हर हेडमास्टर रिपोर्ट पे कि शोगरो हेडमास्टर रिपोर्ट पे कि शमसुद्दुआ दशमान रान की थी ये भी खुदा ही माहौ मुख्त मोल दिया एक अफेरुस लेकिन हमारे तो जाम बजाम ते Amor davra kori bi shogora bi inspeksiya konda sene rahi bi kotan bi pam tam stab onge ki amazon taruf kor and master bi balai angi teatra ri pe ko e bar ke no nama na tuma de shamsud duho mashki san yes angi de shamsud duho de es mala shams aino ino lo khada sora sora mudo ta andi beko اون خایجان برگینه خدا حافظ آباد دی خدای قدرت است که هسته که غلط تقریر کنی یه سود جمعه آنوز حکومت و خلاف و اسماعیلی هم خلاف اف آی او ریپورتر سپیشل بران ریپورتر کالا رینی که آیا موش پونی که فساد بکو خدرای ملک همو تیز هزیرم نیشنزی بادر کرون با زیلا بادر کرون بایی زیلا بادر اس پی آی اس پی تو دی سی آی دی سی مطا کم پرای که تیز آیا موشو ریکمند کرو بیدیو بچه اول تو ما سه دوست شام سود بابا تو یگانی آده اورو تان کوش آبا تم دفتر رو بلو سورن سرن نو دیدی که دیو که اسنو آره فلان هلیو اهم بوی ato duran da kitam ater rapor biko acha sp ha shala paida tam ki dashman jutro khur wazar bano wazar he dashman o sham zu dua sai bo mola sai bo ino es home department da sai ino es chatar sp daftar ha te to dera to eta kya bekh nisi she mola dio ta sori bo کوچه تا کیا دوستی کیا رشته شد؟ نو نو اینو کیا؟ آبا تو مفتی لود کو رفته دانو کا کو هم امیلا هونی هونی آبا تو جان جام سول بیتای بیتی پیشاو تو کیا کور مگو مگ یا اس وقت گوشتی او وقت کابل اگه شک تلیبان حکومت آبایی من تو نیستی یه دم هاته داشتن تلیبان همیگه نیتی خود نیشاری ما مختون رو لبرد جو تزار این ما مختو دیلی افتای باقام بی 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 نوا پاسا بی کو شام ہوئی بوشو کلے ہیم انا ایس رتا ہے کہ آتا ہے گالی بلا دیتے ہم آئی کی کنو بھو ما بیکو آسا تھالیبان آن پرائی دیکو ما بود ما ساتھ اوشو پہنگے ہیم نو آتی دی دیکھو ما پاس تین طرح کی داشت مولای صاحب ما کچھ کو موت ہوتی ہے سو ما خبر گویان ما آتے دا سی آیا لیا آیا دا موشا بھی انتا نشور چو یا خدا یا ما ماری رہنا یا مختنو لبنگ موش جام موقع تو شو چوئی برا باگ بندائی صاحب نک مارا کا سنی دیکھو تیموش کا دیئے تان تھاڑی برا حکمات دیکھو آیا شرکو آتو حکم آسن تیرا نشیدم نیشی ہتر اگر میں بٹھان نیشی تھے کینی کو سام ریکر تھے کہ ہمی تان آوان جمان تان کرمی سام تات آنجائی من ریکو آوانم کی چھوٹن ریکو آتا اوشی پینی اتا نو اوشی پینی دشمان رتا خطیر کنی ہے ریکر تھے کہ مدھے کچھ تھے جہاں بھیلے سب تا دیکھ مچھی ہے ریکو مار غیر غزا شروع ہے الفاظہ حتی موش که جب که ما مختونو لله وشی تان جنو ده وشی هنس ما بچه ده ایسا های باقیاری چه سبق میده وی؟ اسپا ایو روش نو کاری ایو خلاف ایو جام سلوک که کاری نه جام بای با کاش شم انسان کاری نکی دیل اسپ اسپا تان بازا ابا که تو آتا تو جام مقام بود تو بده یو گلی را تو که هم کو روشنی هست کیا نامه اینی ہے پھر ڈی رو ہو کو دیش جاو ہاتے رو ڈی سی دی ایس پی رو ہاتو کو نہیں لکھمو
ahliyesin. Hatem masar başağa geldin. Hatet. Tu kya tak maza dashmana pike to bas wa mata na te tik sin ma han ha as as es ki mona abdrahim sa ma bo khosh na ro ala ki avais mai ne mo shistam dang ra ra es mona ro bai dre ti poziet hato te bi khurshid chairman no du frani va khurdi ka to dra sun ki es dang ra fazi tu dang suni ho badal karo Ve kasera sugili bir sattım. Masiyeli çıtra diyor açasu. Yu direktör tasu, asetçe tasu. İsal öz, pata kya var. Ne o sari tasu poştam. Ne o kya çolgiye, ne rişvat poştam. İ rişvat khor, tasu bi suni engi ko sahere rafizi kafe etam asar. Ubaydülü alfaz. Ki vali dudu samir? Ubaydülü molana, ubaydülü zeyt vasa. Zeyt vasa. Biko ta transfer ki çak okurası. Ey bahtan olsun şey var. Doğru da ne kon vazirali o direk vazirala kitap mortu tabuka hasta lokan. Ey arın o cemiyet ulamu naib amir Pakistan. Dida se hasta şey. Ey va mona Abdurrahim otan diye sen o skor va to cemat et kamaç. Dikurat be ki mai me negari zamana hem o şekilde va kama gramu yoradı. Ben ma hoş da hoşum. O vazih ki hoşum sen. Aşur ne ata? Di indi kult adam. Dersmana hükümet gitti. MP'gan rastan şavra. Çat poşu diyeyim ya. Bağız. Demiş diyor onu. Prensipel işte. Çetar var. Sıkıla bego. Abdurrahman'a konu vatam. Barın suatı. Bego asırık. İbrahim kya mamle? Dersmana pek de himayet okunu. Dersmana om ki. Tizma ki ayın ne oluyor? Dersman mat ki camra. Hem uji asamiler gulay. Çatraliyen. Proşayı moş ders ve zafiran bir kişi zarur olmuş. Tek beyanı tablihi, boğdu beyanı tablihi otayra. Şişiku haroy. Arayvenda. Nişiye moş bir dibomu da. Açı tarif okeldi. Mana meyko. Hasse zarumuş. O hasse cam moş haya. Hasse cam insan. İşte bak, jenivan tonu. Şişiku halde. Hasse mano jenivan. Deko, hatıra şu şey ki, iyi daş mano. Nezir nav kariyerin mat hokumu. To vaza es ki, vaza talim hokumu ya ki, tabdili o vaza kya di, Asa maşe magona no koy ki aya to no zonu boy. Hedef bana tara badeli bacı biyes. Şişku adasma to han sadi no jani man gyao. No poşiyesin to. Biko hokmo ki otez asko. Terminate ko yasi. Bazala ka aste sai pada to mana. Bazali ma. Ne bazali ka aste. E es no ay. Ampo oro nawab la ye de mardan asu. Ampo no da mardan mi nawab. Hayır, dikar ko, kitak koy bacatım o. Adam ki, avaya bazı kameti mukaratam, hız tahkat koy, ki hız es oy, hız sahi ki bir ayağı sabut koy, tava oz kum, terminate kum. Dik, oho, koreli kuşut. Hayır, baral, acı kameti de otan nişan tutam, tu sahira ahmet şur ki, haya, ne bi, hamo kısma, hamo surata, hamo çek bırakta, bodu bi, hamo badeli bi. Re hata tam tak ya report aç ya ko report ha mos ma mila bi das mano bo sa pa he du ma khala he sero ya de pata mola isa bu kara de sen bo za batas esa pa talimo jam husharu agani tan chatra ra he kasma mushkilatan khashi sabaq rata aç ustad haysiyat talimo lolta aç dio haysiyat talimo lolta اس پا تعلیم کمی خامی کیا اشتاری؟ ہو برا لیو ہے کہ ہے صرف ساکاری ملازم پروڈیوز کے ہیں اچھا اچھا ایسا آج کی اس پا مجھا سمسا چوم لیو ہے کہ استاد مقام نکی استاد عزت نکی استاد سمسا اچھ جشون بوی تو مراد دی سمسا کرم İdavam matan mayi prensip malgi prensipal rita ipuşya va
Etan. Kya naam hai shabhi? Muhajirin tahsildar ustam ram. Mata report hoi ki Japaniya, Germaniya kya hamosh muhajirin mushi kasirin. Gahire to vera kempa. Aas pahi bashay to hangi to hangi. Tu hui khit ko sambhagai rishasat. Look, I am teacher. Regular, ye so kya jawab hai? I am teacher. Haya kya matlab I am teacher? Rukur ta ki, ho matlab hai ki, is pa jaga, I am teacher diye ta ho matlab hai ki, no bhi te karti bhi bhi hai, mo zor koi no kari is. Asa kabil mo af. Hani izat sir. Bele mulkan, bi gatra talim bhi jam mo hai. Hatera, ustad mukam ho ki, tori korun ho, Allah'a gönder de zaman ki vatandı ustad işte. Ustad mukamı toru korun ki o hamaha education jam boy. Asa ben mukamı ka toru ki hukumata. Koreli hukumat. Maga hukumata kya rey ki ispan namayinda bu ne atet sa bagla. Maga imoş sabah rekor ne betay. Gorban dedi ne asa ne kadar gang ne ben profesör bir konu ben asera bir lider ben. Ben yazdım ki di vazir boy. Vazir bir konu di to ki çakos. Sport leader bir konu avlanın qualification tan hay ki apaka bas boy. Ha çarak çam çarak par. Ma xiyal diyor şey siyaset o to şey. Ma xiyal icazat ne pray. Retirement acı çakos. Aba ha ma halat barbar şu cam cam roy mas olsun. Beko ما خیال ہے اس کی سیاست اور نام نو چنگی دو کدیتی ووٹ گانی آج پیسہ گٹی عوام کے خیال نو تا پیسہ گٹی کوئی دو کا بازی جہر نو ہے کہ صحیح ہو یار صحیح پشیم رہ خیال است ایسا بوروی ہش کوشش کرے نی پی ایم جی صاحب کوشش کرے اے سردار رو استارو سردار ایسی کوشش ارے ہیروئی جام سبق رے اچھی سیاست اس کو چا خون یت نہ بتانی وا عوام ہتا خوش نہ کہن ہوئی سب عوام دی خوش نہ کہرا عوام کیا خوش کہن بیچارہ تو عوام کی خوش نہ ارے لیڈر کی جب دی بھی لیڈر نہ بھائی لیڈر نہ بھائی عوام دیبی کو اس پا ڈی ایس پی صاحب اور سید ڈی ایس پی صاحب کی کوشش ارے ہاں سید Sen DSP'ye dışarı koşuyor. Zindagi o sabak ya sayın? Zindagi o sabak ne ki o multibik? Kiçe ki lüprav heroyan sun tu nafrat no gori heroyan hajata hao heroyan sun madat aru hato cevap zindagi etan tatı milo. Zindagi etan milo. Biko hum alda bhaya ki heroyan sun jami kori. Tasup no belik kosun. اس تاسو بیا شینار کی انسانیت ادی پاستینر سونس اوریجنالی مسلمانی مسلمانی انسانیت دی بوت اوریجنالی انسانیت اتر بھی مسلمانی کیا کہ تو تاسو بھی ہو یا لیا کا وا تاسو بھی ہوتا او مانا ہے کہ مسلمانی دی ہوتا انسانیت دی ایسا افضل علی صاحب صاحب شاگانی کو اثر تے کی متار سپاہی عام ریان سبار کو نلا کو تے ہش پر کیا قصہ تا ذہن شرا اسکول نو شٹ صرف بونی او مسجد تو سکول شو دیکھو اتا تا کی بھی جو دی ہوش آدم کو ست دیو پر او ستا نو تا فاس تو دی دو ہرے بد دیو شین نو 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 گورنمنٹ دیو شین ای بلو مس مس آدم من گندم ای مسا ای مسا و چای شو کور نو نه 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 راست اش کانا بلیک آها ستنن بشو من یاد چه سای کو کیا ملکاری تیچه وای نو ما ز بلا وای بگو اسه دیگه چوی ماس ای تیچه چوتیه بیزا تو جا کون کو از چور مولو دیو پونجو پاکستان گیدس من خانی تان خبر هستم. خانی تان خبر. اصلا. اول تان عمر هم اسلام آباد تو بود.
Matan seni yeter ama matanca unat insan varmış. Kya sanayi pension olsun? Ava hotam 2004. 2004 ही तथा क्या बात की एज अ टीचर जॉइन आरो तथा का काम जो छे या तो 175 क्या खुश बिगो क्या बात की रिटायर हो 29000 रुपए हो छे ऐसे बेयासी क्या स्कूल आस्ता हो 17 उठन आस्ता अब अच्छा बुनिया स्कूल आस्ता बुनिया स्कूल आस्ता हो बिगो क्या मुतासिर हुआ नला आवा है شوم گورمن با مدن سرٹیفیکیٹ دیکھو تا جگہ شبا شے دیکھو جگہ اس کے درک نہ ہوئی بونی ہے سکول واحد سکول ہو شے کیا ترہ فانکشن با ہو شے اسماعیلی سنیے کیا ترہ ایسنو بھی دیش کیا قسم فانکشن بہتے سائی اس پر تاہم مجھ جم محبت تاہم مجھ کیا ایک اسے نہورت دیکھی ہنے سا دیا حس ہنے سا جام رنین کیا ہے دو ساتھ جام لیا اعتقاد جام رنین مگر صحیح پہ شم واقعی دی بنیا ہوئی با آتا جمع آتا گورنمنٹ آگا نا حس حکومت و حسط رو آتا ہے نا گورنمنٹ و تان اس میں بہت بولی شن راز دو راز دو حتان دن نبو ہے دیلا صحیح پہ لو دیگو سپا دو حضم بگو دینو بسی دی تماشا اس کی چھترا کی کو اعتقا باقیار آچی چطرہ آتا ہم با محبت آرین مات ایر محسن گول دورا میتر جاو دورا شاپی کشی حترہ مات گلہ آرین تا ماو جدان گیا اس پا دشمانو کچا پڑے ہی تن لسائی اس پا سوا شمی کو اس پا سنیا ناس تو دیا تراستا ہو اس پا تسر با امید چھیر مگر تو آش اس مکوز مگر تو بنیا حال بیدی اس پا دشمانو دیا ہی تا ہو پڑنے لیا ہو پڑنے ہی تا ہو دیکھ کو لینے پھونے ہی تھا پھونے ہی کو مطلب دی حسار وقت ہے کہ اعتقالہ چاہتا تیرا غاب باندھے تھا اسماعیل صاحب تیرا اسماعیل سور غزان فر سور نشیہ سنی سنیان اول نشیہ سن بے پک شرپا او رہی دے ایسا سور کیا دی حسار اسماعیل یہ ہو چاہتا ہے سنی بھی تیر سن دی حتو صاحب کو پھونے ہی تھا اسماعیل صاحب گیلہ اے گیلہ میں شرپا او پھونے لے رہے کو پھونے تھا حتی احبو هاش کریه سونی که بنی درمان پنه سو خواهد درمان کو آگه درمان کو آگه برپک سید بگو خبردار بگو اوا برپک و حتی شاوسای سوما درو حتی رکر ملیشه و وکیلو دور حتی را هستم برسنی اکا سونیان تمام رویانی موتابا جام شیدی روی ترگی که حسن از دیتر آدی شش پاو کتر کن اما گه برگینه هم همو ها کیا قسمه کجه سپا استار نشی بایه نموشنش ریکو سات خوش شده بی حتی بیکو ما هستا با هرس اخ جمعه دو هتان گره شش پاو شش پاو سخ جمعه دو هتان گره نار ایسا معظم بھی بہت چیز ہو دشمن ہو جاؤ خستان اس بھو عبدالکریم تو نام احد ششکو آری اغار کیا نشکو آری بگو تا موز تا دو افعال متفیم اس کی اسماعیلیان دورا پشو کیا تلدی دو موجب مایا اور کی مایا کش آش کیا سنی دورا دیگو اسماعیلی ہو مگو تلدی دو ریکو جام نصیب ہوتا ہے یہ انوس اما پشو بوش بھو ایوب لالو جان زنان نصیب پاسه او بلتای نا دکو دکو شد که خواهیت بحرال ایوب لالو ده دکانه حتام که سه پشو بزموش ای کلوه ترشیر ای کلوه ده ایلو سوک باورار تجوانیه پایرات را هنگی تیوان که ایجا بای ارکار ده گیارا کام بویا وی هنگی تیوان که ای عبدالکریم نایا ما اتان کشیدون بیتان که دسته اش کرو که ما تان نسکی شوی تان تا دو کوی یا در کوی ما تا دو تان حالا شی جام کنیم گوی اتو جام نشی مد گنی لی انگی که دو تان و یو تان بختی سم تان تا دو کوی لی یه جا تا یه جبه با کن گوست
Çiçeğim gitti dermana da ayıp olsa ne olayım sen masa bir. Albom olarak korobu çok korobdum. Esra diye ki vakit yapabildim. İzamana mesutu çok güvenir, sumum şak kori. Buraya dostan değil, mesutu çabeli bakayla her aya. Hatıra Sayfur Amar ne tabi ki mesutu çar tar bir şey. Sıfak cuhu hukumat ona manisi. Beko atı tarı kova ditiye suni. Tahtat kan, komandar çift gitti de o. Beko kar aldı ki ika ki pray, ika ki ika se vazah nubay. Ne biti amor biti beşi şer. Tarı kova ditiye suni. Era çunca yes bey. Moş. İsmail ya, jau to. Mevlai sahib okuna gitti yuğu mestu çoğun. Sabah rau abi hamoş bir ay, hamoş bir ay, ey jav la da, tad ne hoş ey. Hayır abi ki, çetre hayır la, tar sahi ne bu ay, taro kadi diye sure, mazdi ne bir şey, bir şey bas o elbet. Hayır sahut, ara var hala, helvan sahi kağıl ey. Bego diyen ise ispa, yuva siru, rıza biraderi, savsuni. Ne? Ay İsmail ya. Ne? Hesaş ki İspanya baba Muhammed Gavuz, Muhammed Azam ile lecavu. Hase evli dava Hakim Nasr-ı Kısrav kitaban ve Hase umru bara bara İsmailiye bitiyiz. Bitiden satsak bırarı yu brepato İsmailiye koruyuz. Her aya koruy. Hami Singan diyese İsmailiye koruyuz. Zandran diyese koruyuz baksarı. Beko kote gari koruyuz. Ko hatı o kadar da kırban kine ki kamas kam 10,000 patta olmuyoruz. İsmailiyan. İsmailiyan oldu. Hakiman diye de oğra uşu. Hakiman diye ise İsmailiyan koruyuz. Hase hatı var da Samarkand ya Bukhara kura bir sabah arası. Canım neyi tavsayı? Muhammed Gavuz. Hase ta kandırıyor puşta bab. Muhammed Gavuz iyi Muhammed... Muhammed Gavuz Hocao, Çust, Ahuzar Khan, Ali Urmat Khan, Ali Ekber Khan. Onca melek... Onca buçta. Lot, bap, o, bap. Asıl sah şeyli hat şeyt o. Hat o çok hatan deytem ova. Hasan Yeşil Muhammed Gavuz, lalül dülleman itu çakey, lal. Ata ilk, orada da sat, zemin o da sat koruyorsun. Çünce şey. İğer zahir. Bego asa khat kostu ne işi ise sen? Ada kostu, tan muci zemin o das khat. Sen, tabo şükriya ve tabo taymı gandı. Tabo merbani. Akhira, ispa nasiyat haş kore ki, ki cegi tan sabah kulluvam prav, hanu zamanu, ma mi lola kanta, naujuanan, ava, bo naujuananan bache hai programu koman, bego psa sar hami luan gani naujuananan karata reyman. Bego, ساعت مشکل زمانہ سبق رتا نی ہنی سے منو جوانن انتن کیا نصیحت کر کہ حدت ہنوں سبق اور سبق تا مقصد جوشانے از ما ایسا کہ کندوری کی تقریب سو رہا ہے تو برداشت کر تعلیم حاصل کرن تعلیم یہ دور دنا اجلان ہو حاصل کیا نے انسانیت تو ورتی زیاد بیرنس کمال انسانیت تا ہتا از اصل انسان کہ جم انسان تو قیمت زیاد کی نو صاحب اس پالش کے انسان تعلیم تابو شکریہ ما تا وقت دی کو بچن تابو مہربانی حیات گار تے بشیتا ما ورتیاری تیر شنی لیوان کی صاحب مزر یا پسا سترائی تای ما امید ہے کی پسا تن بو معلومات ملاو برورونی پسا کلی پسا خوش ہوئی کلی وہ سم پسا اتفاق نہیں کی حدتاً کمنٹ رکھا مخا ما سم شیئر کرور اوہ آئین دو پروگرام پا پسا سال جزد مشکل من کورا دیکی اسمی کل جگہ دیکی اسمی پسا تن خیلی لکھور آئین دو این خور پروگرام گانی پسا خدمت حاضر بوم حتی حتی پا متن اجازت خدایا